عید کے موقع پہ میں پاکستانی نوجوانوں کو جو پیغام دینا چاہتا ہوں وہ یہ کہ وہ ایک سٹرگل کے لیے تیاری کریں گے، وہ سٹرگل جو پاکستان کو ساورنٹی دے گا، اور وہ سٹرگل جو پاکستان کے اندر عدالتی انصاف، معاشی انصاف اور تعلیمی انصاف پیدا کرے گا، تاکہ وہ پاکستان بنے جو قائد اعظم کا پاکستان۔ في غمرة بهجتنا هنوا يلا اللي تحبون، في حزتها الأعياد وش باقي غير الأعياد، في غمرة والعيد شرف بالحب الله يحيي، ما دمنا مع بعضنا دامت مساعي دامت مساعي. فيه الفرحة معهودة افرح وانسى أحزانك، فيه الضحكة معسولة داعبها بكل أشجانك، فيه الفرحة معهودة افرح وانسى أحزانك، فيه الضحكة معسولة ردد كلمة منشودة عيد مبارك بلحانك، خلي العيد بحلولة فرحة وسامر خلانك فرحة وسامر